ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 7-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى نېمە دېدۇق؟ قىلىشىمىز كېرەك، يەنى ئۆزئارا ھۆرمەت قىلىشىمىز كېرەك، دېدى جۇڭگو دىپلوماتى ۋاڭ يى. ئامېرىكا، جۇڭگو ئىككى دۆلەت ئېلىشتى. دىپلوماتىك مۇناسىۋەتلەر تارىخىدا ئەڭ كەسكىن بىر قېتىملىق ئېلىشىش بولدى. بۇ مۇشۇ ئېكراننىڭ دىكتورى ئۆزى ئاڭلىتىۋاتقان سۆز جۇمۇ، لېكىن ئېكرانغا خەت بولۇپ چىقتى. يەنى ئېكراندا سۆھبەت باشلىنىشى بىلەنلا تەيۋەن مەسىلىسى تىلغا ئېلىندى. بىز جۇڭگونىڭ ھەرىكەتلىرىدىن قاتتىق ئەنسىرەيمىز. جۈملىدىن شىنجاڭ، ئۇيغۇرىستان، خوڭكوڭ مەسىلىسىدە چوڭقۇر ئەنسىرەيمىز، دەپ كۆرسەتتى ئامېرىكا تەرەپ سودا، نېمە، سۆھبەت ۋەكىلى، كەچۈرۈڭلار، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. ئىچكى ئىشلىرىمىزغا ئارىلىشىشقا قەتئىي قارشى تۇرىمىز، دېدى جۇڭگونىڭ ۋەكىلى ياڭ جيېچى. سۆز ئىبارىلەر قارىمۇ قارشى بولدى. پىرېزىدېنت جو بايدېن بۇرۇنلا ئېيتىپ ئۆتكەندەك، ئامېرىكا بىلەن قارشىلاشما دېگەندەك، بۈگۈن ھەم شۇنداق بولۇشى كېرەك، دېدى ئامېرىكا تەرەپ سۆھبەت ۋەكىلى. ئامېرىكا بۇ كونا كېسىلنى ئۆزگەرتىشى كېرەك، دېدى جۇڭگو تەرەپ سۆھبەت ۋەكىلى. بىز سىلەرنى نېگىزلىك دىپلوماتىك قائىدىلەرگە ئەمەل قىلىدۇ دەپ ئويلىغان ئىدۇق، دېدى جۇڭگو تەرەپ سۆھبەت ۋەكىلى. بىز پىرىنسىپنىڭ تېگى-تەكتىنى ئاشكارىلىدۇق. ئاۋۋال ئېتىبار بېرىدىغان مەسىلىلەرنى ئاشكارىلىدۇق، دەپ كۆرسەتتى ئامېرىكا تەرەپ سۆھبەت ۋەكىلى. كۆتەر كەشىڭنى، بىز بۇنداق گەپلەرگە پەرۋا قىلمايمىز. جۇڭگولۇقلار ئالدىدا بۇنداق گەپ ئاقمايدۇ، دېدى جۇڭگو ۋەكىلى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆھبەت باشلىنىش بىلەنلا تەيۋەن، خوڭكوڭ، ئۇيغۇرىستان مەسىلىسىنى بايان قىلىپ ئۆتتى. جۇڭگو ۋەكىلى ياڭ جيېچى مۇنداق كۆرسەتتى: تەيۋەن، شىنجاڭ، ئۇيغۇرىستان، تىبەت ھەممىسى جۇڭگو تېررىتورىيەسىنىڭ بىر قىسمى دەپ كۆرسەتتى. ئامېرىكىنىڭ جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشىغا قەتئىي قارشى تۇرىمىز، دېدى جۇڭگو سۆھبەت ۋەكىلى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان قارشى ئالىمىز، لېكىن كەسكىن رىقابەتلىشىمىز، دەپ كۆرسەتتى. بىز پىرىنسىپنى ئاساس قىلىمىز، دوستلىرىمىز ئۈچۈن كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىمىز، دەپ كۆرسەتتى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان. ياڭ جيېچى جۇڭگو سۆھبەت ۋەكىلى: ئەمەلىي كۈچ بىلەن سۆزلىشىمەن دېگەن گەپنى جۇڭگونىڭ ئالدىدا قىلماڭلار. جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەن مۇنداق دېدى. ھە، جاۋ لىجيەننىڭ سۆزى يوق ئىكەن جۇمۇ بۇ يەردە، ھە. جۇڭگو ئامېرىكا بۇ سۆھبەتتە ئوت كۈچى بىلەن ئېلىشتى، خۇشال بولماي ئايرىلىشتى. تور بېتى، يەر شارىغا نەزەر رىياسەتچىسى خانىمنىڭ سۆزلىگەن سۆزى ماۋۇ. جۇڭگو ئامېرىكا سۆھبىتى ئوت كۈچى بىلەن ئېلىشتى، خۇشال بولماي ئايرىلىشتى دېگەن گەپ. ياڭ جيېچى، جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىلى، 16 مىنۇت سۆزلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئامېرىكا تەرەپ سۆھبەت ۋەكىلى ئارا 2 مىنۇتلا سۆزلىدى. دېمەك، مەسىلىنىڭ ئۆزى شۇ، ماۋزۇ شۇ. مۇشۇ ماۋزۇ توغرىسىدا سۆزلەيمىز. مەن باشتا ئېيتتىمغۇ، 35-يىلى زامانىۋىلىشىمىز، مانچىنچى يىلى دۆلىتىمىز ئۇنداق بولدى. بۇنداق سۈپەت، مۇنداق تەسۋىرلەپ بېرىشنىڭ بۇ سۆھبەت مەيدانىدا ھاجىتى يوق. شۇنىڭ ئۈچۈن كەتكەن 16 مىنۇت، ئاۋۇ ۋەتەنداش. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا مۇھاكىمە ماۋزۇلار بەك كەڭ. جەريان سەمىمىي بولۇشى لازىم، دەپ كۆرسەتتى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. بىزنىڭ ئوتتۇرىمىزدا ئىختىلاپلار يەنىلا مەۋجۇت. شىنجاڭ مەسىلىسى، يەنى ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى، جەنۇبىي دېڭىز مەسىلىسى، كوۋىد 19- يۇقۇملۇق ۋىرۇس مەسىلىسى، تور بەت ھۇجۇمى مەسىلىسى، ئىقتىساد زورىۋاللىقى قاتارلىق مەسىلىلەر سۆھبەت ماۋزۇسى ھېسابلاندى. بۇ دىكتورنىڭ گېپى، ۋەتەندىشىم. ھازىر كۆرۈپ تۇرۇپتۇق، ئىش ھازىر ئاشكارا بولدى دېگەن گەپ. شۇنداقمۇ؟ ھازىر تور بەتلىرى چىقىپ كەتتى، ھەممە نەرسە ئاشكارا بولدى. نېمە دېگەن گەپ؟ بۇرۇن سۆھبەتلەشتى، جەنۋەدە سۆھبەتلەشتى، گېرمانىيەدە، بېرلىندا سۆھبەتلەشتى دېگەن مۇشۇنداق خەۋەرلەرنى سىلەرگە بېرىپ كەلدۇق، ۋەتەندىشىم. لېكىن زادى سۆھبەتلەشكەن تېما نېمە؟ كىشىلىك ھوقۇق دەپلا ئابستراكتلا سۆزلەپ كەلدۇق سىلەرگە، شۇنداقمۇ يا؟ ئەمدى بۈگۈن بۇ ئىش كونكرېتلاشتى، ۋەتەنداش. نېمە دەپ كونكرېتلاشتى؟ ئامېرىكا تەرەپ سۆھبەت ۋەكىلى ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئۇيغۇرىستان جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. تەيۋەن جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. خوڭكوڭ، تىبەت جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. تامام. ۋەسسالام. خۇلاسە، ۋەتەندىشىم. ئەمدى داۋامىنى داۋاملىق سۆزلەيمىز. ئەمدى مەن ئۆزۈمنىڭ پىلانى ھەر شەنبە، يەكشەنبە كۈنى مۇشۇ 16 پارچە ۋىدېئو فىلىمنى ۋەتەنداشلىرىم سۆھبەتلىشىپ ئېيتىمۇ، تەييارلاپ، سۆھبەتلەپ، سۆزلەپ بېرىمەن دەپ شۇنداق پىلان تۈزدۈم. ئەمدى ۋاقىت قانداق، خۇدا ئۆزى بىلىدۇ. ئەمدى ئادەمنىڭ ئىشى كۈندە دېگۈدەك، ھەر كۈنى، ھەر ھەپتە دېگۈدەك ئىش چىقىپ تۇرىدىغان گەپكەن، ۋەتەنداش. شۇڭا بۇ قۇرۇق ۋەدە بولۇپ قالمىسۇن، ئىلاجىمنىڭ بېرىچە بۇنىڭ ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىمەن. 16 پارچە ۋىدېئو فىلىم. بۇ 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى. بىز شۇ ۋاقىتتىن باشلاپ، مەسىلەن، ئالياسكا توغرىسىدا، ئالياسكا تۆھپىتى توغرىسىدا توختىماي سىلەرگە سۆزلەپ كەلدۇق. توختىماي تەكرارلاپ كەلدۇق. مەسىلەن، روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى 3-ئاينىڭ 20-كۈنى بېيجىڭگە نېمە ئىش كەلدى؟ 18-كۈنى ئاخىرلاشتى. پىرېزىدېنت نېمە، روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف بېيجىڭغا كەلدى. مۇشۇنداق قاتار، مۇشۇ 2 يىل ئىچىدىكى ئىشلارنىڭ ھەممىسى ئالدىڭلاردىن بىر-بىرلەپ، بىر-بىرلەپ ئۆتتى، ۋەتەنداش. مۇشۇ سۆھبەت مەن بۈگۈن ئەمدى باغلاپ چۈشەندۈرسەم نېمە دېسىڭىز، ئۆتكەن يىلى 2022-يىل 7-ئاينىڭ 1-كۈنىدىن تاكى 14-كۈنىگىچە 2 ھەپتە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ شىنجاڭدا خىزمەتلەرنى كۆچۈردى، كۆزدىن كەچۈردى. توپتوغرا 1 يىلدىن كېيىن دېسىڭىز بولىدۇ-دە. مەسىلەن، 2021-يىل 3-ئاينىڭ 18-ى، 2022-يىل 7-ئاينىڭ 1-كۈنى ھېسابتا توپتوغرا 1 يىل ۋاقىت ئۆتكەندىن كېيىن رەئىس شى جىنپىڭ خىزمەتلەرنى كۆزدىن كەچۈردى. شۇنداقمۇ؟ 2021-يىلى، ئېسىڭىزدە بار، ۋەتەنداش، 7-ئاينىڭ 21-كۈنى، 7-ئاينىڭ 21-كۈنى رەئىس شى جىنپىڭ تۇيۇقسىز لى خاسانى زىيارەت قىلدى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ 3-ئاينىڭ 18-كۈنى، 7-ئاي بولسا ئارىلىق 4 ئاي. 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنى بولسا شىنجاڭغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بارغان ۋاقتى توپتوغرا 1 يىل. كۆرۈپ بېقىڭ. ئىشلار قايسى تەرىقىدە بولۇپتۇ؟ بىز نېمە دېدۇق؟ ئورۇنلاشتۇردى، خىزمەت تاپشۇردى، مانا ئانداق قىلىسەن، مانا مانداق قىلىسەن. بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ھەمكارلىشىپ قىلدى، مۇشۇنداق بولىدۇ. ئىش، دەۋر، زامان بۇ يەرگە يېتىپ كەلدى ئەمدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۇيغۇرىستان توغرىسىدىكى سۆھبەت بايانى ۋە سۆھبەت نەتىجىلىك پىكىرلىرى ئېلان قىلىندى. ئەمدى سىز كەينىگە سوئال قويۇڭ. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ قۇدرەتلىك دۆلەت ئۇيغۇرىستان توغرىسىدا قانداق سىياسەت بەلگىلەيدۇ؟ بىز يەنە داۋاملىق سىلەر بىلەن سۆزلىشىپ تۇرىمىز. خۇدا ھەممىڭلارنى ئامان قىلسۇن، ھەممىمىزنى ئامان قىلسۇن، ۋەتەنداشلىرىم. ۋەتىنىمىز ئۇيغۇرىستانغا خۇدا نۇسرەت، نۇسرەت ئاتا قىلسۇن. ئۇيغۇرىستانغا ئامېرىكا قوشما شتاتلىرى، بولۇپمۇ پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ مۇشۇ دەرىجىدە كۆڭۈل بۆلۈشى ئاخىرقى ھېسابتا ئۇيغۇرىستانغا تاڭ نۇرىنىڭ يېتىپ كېلىدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ، ۋەتەندىشىم.